السلام علیکم ورحمۃ اللہ۔ ما لوٹاں اسراء والمعراج ءِ بارے ءَ گپ بجناں، جو کہ یک حقیقتی واقعہ ایں و نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا بیتا۔ رجب ءِ ماہ ءِ 27 ءِ شپا بازیں مردم اے شپا نماز واناں، عبادت کناں، روچا روچگ داراں اور یک قسمے عیدے کناں۔ چارے اے درو اگاں شریعت ءِ توکا بہ بیت گڑا سجنا چہ پیسر نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا گوشتگا، وتی امت ءَ را گوشتگا اور آئی ءَ وت اے چیز کتگا گو۔ اولی گپ ہمشی کہ مفسرینانی توکا اے چیز ءِ اختلاف ہستی کہ اے واقعہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گونا کجام ماہ بیتا، اے رجب ءِ ماہ بیتا، ربیع الاول ءِ ماہ بیتا یا کہ دگہ ماہے بیتا، اور کس نزاں کہ اے کجام تاریخ ءَ بیتا۔ اگاں اے شپ خاص بہ بیتے گڑا سجنا چہ پیسر نبی صلی اللہ علیہ وسلم ءَ وت عبادت کتگا، چیا کہ سجنا چہ گیشتر اللہ ءِ بندگی کنوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایں۔ چیا کہ اسراء والمعراج ءِ شپ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا باز رندا اتکا اور اے خلفائے راشدینانی دورا بھی اے شپ پدا واپس اتکا، بلے اے شپاں اشاں کوئی خاصیں عبادتے نہ کتا۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنتا، گوشی، علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشی، اتباع بکنے منی و منی راہبندانی و خلفائے راشدینانی۔ او بچار، نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ رند افضل تریں مردم ابو بکر، عثمان، علی، عمر رضی اللہ تعالی عنہ بیتگاں۔ اے چارینا کہ اے چیز، اے عبادت جوڑ نہ کتا، گڑا ما شما چیا کنیں اے چیزاں؟ اور شرکا چہ رند مستریں گناہ بدعتے۔ بدعت ہما چیزے، ہما عملے، ہما عبادتے کہ آئیا اللہ ءَ مارا حکم نہ داتا، آ چیزے ما آئیا کنیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، گوشی، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ ہر کس مئے دین ءِ تہا یک نوکیں چیزے داخل بکا دین ءِ ناما، آ بدعتے، آ مردودے، اللہ ءِ کرا قبول نئیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، گوشی، وما آتاکم رسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اللہ سبحانہ و تعالی گوشی کہ ہما چیز کہ رسول صلی اللہ علیہ وسلم ترا داں، آئیا تو بزیر، اور ہما چیزا چہ ترا منع کا، آ کارا تو مکن۔ علی رضی اللہ تعالی عنہ ءِ دورا یک واقعہ کہ یک شخصی عیدگاہ ءَ عید ءِ نمازا چہ پیسر دو رکعت نماز وانی۔ گڑا علی رضی اللہ تعالی عنہ اے شخص ءَ گوشی کہ گوشی تو وتی اے دوئیں رکعتانی گونا تو وتارا ہلاک کنے۔ آ شخص پدا ہمے جواب داں، گوشی، علی، چوشیں سختیں فتوا مدے، ما و کلی اللہ ءِ واسطہ دو رکعت نماز وانگایاں۔ و علی رضی اللہ تعالی عنہ گوشی، گوشی، ما زاناں تو اللہ ءِ واسطہ وانگائے، بلے نبی صلی اللہ علیہ وسلم ءَ عید ءِ نماز ءَ چہ پیسر دو رکعت نماز نہ ونتا۔ آ شخص علی رضی اللہ تعالی عنہ ءَ گوشی، گوشی، اگاں نبی صلی اللہ علیہ وسلم ءَ نہ ونتا، مسئلہ ئے نہ، ما وانگا، ما یک شریں کارے کنگا وانگایاں۔ پدا علی رضی اللہ تعالی عنہ اے شخص ءَ گوشی، گوشی، اگاں اے کار شر بہ بیتے، ثواب بہ بیتے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے کار کتگا اور آئی وتی امت ءَ را اے کار ءِ حکم داتگا۔ چہ اے قصہ ءَ چہ مارا اے معلوم بی کہ ہما کار، ہما عمل، ہما عبادت نبی صلی اللہ علیہ وسلم ءِ منہج ءَ چہ معلوم نئیں، آ کار مارا کنگی نئیں۔ آ عبادت مئے ہمینچو نیک بہ بی، بلے آ عبادت اگاں نبی صلی اللہ علیہ وسلم ءِ منہج ءَ چہ ثابت نئیں، آ قابل قبول نئیں۔ توری ما وتی شپ روچا یک بکنیں آ عبادت ءِ واسطہ۔ او آخری گپ ہمشے کہ اللہ مارا شمارا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بداں، چوشیں بدعتاں چہ بہ بچائینی، شرکاں چہ بہ بچائینی، اور سجیں مسلمانانی اللہ حفاظت ءَ بکاں۔ وجزاکم اللہ خیر۔